ہاں، واہ، صحیح۔ اے واجہ جاگہ شما پیش دارگا نا؟ گڑا مردم باز اتکا، ہمدا شن دوار بیتا۔ ہاں۔ اسے کرگان کرا بدارے۔ اچھا۔ کرگان کرا بدارے، ہما جا۔ من پتا نام گپتا، اودا ما شاہ دورا۔ جی ہاں۔ شاہ اگر گٹو لوٹتا، روگن لوٹتا، گڑا روگن بدل اشاں۔ اچھا، گڑا شما پیش دارگ انت، 34 تہران ءِ حال۔ یک کمرہ شما پیش دارگ انت۔ اے چچکے 14 نے؟ اے 13، 13، 18، 13، 17 نے چو۔ اچھا، 13، 17 نے، جی۔ وہ شہر ہے۔ 13، 17، 13، 17، ہاں، 22، 13، 13۔ 22، 13۔ صحیح، صحیح۔ کم لوگ کم بیتے دو سے ایک بولے، 13، 17، 13، 17۔ اچھا، شو واش روم ہے، واش روم ہے، زبردست ہے۔ شپا بری پنچ چکر تے شپا ہم تے۔ اے لوگان سائز یکا، پسیل لوگان سائز یکا، آدو لوگان سائز پسیل یکا۔ ہاں، صحیح بات ہے۔ ڈیزائن وہ یکا، صرف پسیل ٹائل فرق ہے۔ ارے پسیل ٹائل الگ جاتے ہیں، بڑے ڈیزائن۔ ہاں۔ پسیل جو ہے، پسیل چار ٹائل دیتے ہو۔ پسیل ٹائل۔ جو ٹچ ہو۔ ایشانی بچت رو۔ پکا مانی۔ پکا دو حالا یا کمرہ ما پیسہ یا بچت رو۔ زری حالت ما زنگ نی مردم کسے ضروریات بھی۔ آجے پسیلا زیر، پسیلا زیر کو۔ صحیح ہے، پسیلے شش من پیش دارگان گل راج۔ ایشانا چون یکی بہا زورگانے، ما شما شما کم پیش دارگانو۔ پدا چنچکا زورگان یک کمرہ۔ اے کلات کے جاگہ ہیں، شما پیش دارگان۔ کلات کے دمگے۔ کل سر چنچو کمرہ ہیں کل؟ جی۔ کل چنچو؟ چار کمرہ ہے۔ یا حال ہے۔ حال ہے، دیگه چونڈی، چونڈا ہاں، صحیح۔ دبی دم ہے۔ زبردست، زبردست۔ چار کمرہ اور یا حال ہے مثلاً درست اٹیچ باتھ روم، اسٹور دو کرے۔ چار مطلب۔ یا واش روم ہے۔ یا سنگار روم ہے۔ واجہ تئی نام کیا ہے؟ اسلم علی۔ اسلم علی۔ حاجی علی جدگال۔ جدگال۔ اور پیر غلام پدا سید محمد ہے۔ پت نام پدا کیا ہے؟ علی ہے، علی ہے۔ پت نام علی ہے؟ حاجی علی جدگال۔ علی جدگال پدا کے ولد ہے؟ ولد سید محمد۔ سید محمد، ہاں۔ ما کرکک نندوک ہیں۔ کرکک سری ہے۔ اور یعنی شیر کرکک۔ چیری ہے، چیری ہے، ہاں۔ شیر کرکک نندوک ہیں، او کلاچا ہاں شاکے مرا ہستن، کلاچ مردم ہاں۔ کلانچ کون بازار ہے؟ کلاچا جاگے کننتے جانداری۔ جانداری۔ میر عمر بازار، میر عمر۔ تو جانداری ویڈیو چاری منو واجی شتا؟ میر عمر، میر درا۔ ہاں؟ میر عمر، میر درا۔ ہاں، صحیح، زبردست۔ تو چیری کرکک نشتے، تو چون مارت کہ منا چیری کرکک یلا دیگی، روگی، دگے جاگہ یا تربت ہا دمگا، تو چون درگ مردم یا سر سوج کو مردم یا گوشت گون یا کہ تو و مارت؟ منا وت ما مارے مچڑ وہاں انگو وانک شتر ہست۔ اور ڈاکٹر چیز ہم نزدیک آں تربتا چیں۔ چمی واسطہ ما او حرکت کو تو اتکا تربتا۔ یعنی تی گونڈوانا اودا وانگ نیستا؟ وانگ ہستا، بلے ایرا چہ شتریں او دا پنچا تک وانینی پنچا چہ دے پدا مارا گنجائش نہیں ہو سائیکل و دو چیزی پہ بلے و تو روگ کڈانے۔ جی ہاں۔ اتکے میں تربتا چمی واسطہ۔ شما یعنی ہمودا تو زمین زور دا؟ آ، بہمن ہو زمین نہیں۔ بہمن کون نیمگا تی لوگ بوتگا؟ بہمن قومی بم پشتا۔ نیو بہمن۔ نیو بہمن۔ ہاں، صحیح، صحیح۔ اودا لوگ انگا استا؟ او بہا کتا میں۔ سال ساری بہا کتا۔ ہاں۔ پدا کہ ادا زمین زو؟ ادا زو۔ اے جاگہ ساری من کل کالی نہ بوتا، خالی بوتا؟ ہاں۔ ایشا ساری مردم بیتا، مردم پدا شتا۔ اے ادا پشتا دو لوگان تا، اور اے جاگہ من ڈاکٹر ما زرت۔ ادا لوگ بس پدا۔ ہاں۔ یعنی سال بی تو اے ادا نشتگا۔ گسے تہا نشتگے۔ ہاں۔ ادا گونڈ وانگا نہ انا؟ ادا وانگا ایں۔ گڑا تو چو بارے بارے چو جیڑے، ترا ہمے کرکک ءِ یاد کاہاں مردمانی؟ وتی ملک ءِ وطن ءِ یاد بکے مردم۔ اچھا، اچھا، تو روے گڑا ٹیم ٹیم یاد اچھا، نا؟ ٹیم ٹیم رو، پنچ پنچ روچ نندا۔ ماتاں، براتاں، گوہاراں چاراں۔ مات زی ہمودا؟ ہاں۔ برات زی ہمودا؟ ہاں، اے دو برات ہمودا کرککا، ما دو برات نی تربتا، دو گوہاراں۔ زبردست، زبردست۔ امیر وا ددگار ایں؟ ہو، پتے ہو۔ پتے مات ایں؟ مات کودئی۔ کودئی، ہاں۔ ہاں۔ بلے۔ جاتگل، جاتگل چے ہو جان؟ ہاں، ہمیں دوست۔ جاتگل، ہاں، سرپد نہ۔ اے کجا چے چو زانے، چو اشکتا، کجا چے اتکگاں اے؟ اے چہ باہو آ۔ ایران ءَ؟ ایران ءَ چہ۔ ہاں۔ چہ ایران ءَ۔ من پتا نام گپتا، اودا من شاہ دورا۔ جی ہاں۔ شاہ ءَ کہ گٹو لوٹتا، روگن لوٹتا، اور روگن بدل اشاں۔ او ٹام زرتگن، ہمے گوگن بیز گپتگن، رہ داتگن واسطہ۔ پر کتگن ساری ہمے ٹن بیتگن ٹام نا۔ ہاں۔ گڑا اے کپتگاں تے دومبانی تتکگاں چیزے اتکگانی کلاچا، ہمے گوشاں گوشاں بیتگاں، لتے شتا پہ بیلوا۔ ہاں، اچھا، اچھا۔ صحیح۔ اے تاریخ بار انگا زانت گیشتریں گپ اشکتا ہے نا ہمیشانی۔ ہاں۔ اے تو نوک وشکی ٹاپک چست کتگا۔ ہاں، ایشی ما پورا یاد نہ، بلے من پتا نام گپتا من کرا۔ اچھا۔ صحیح، صحیح۔ مقام مختصر کو بابنا۔ ہاں۔ پدا شوق کنے آ تو تئی مرضی ہے۔ جی ہاں۔ منی نام واجہ مام جان ہے، ما چا عراق توکا ہستے ڈاکٹر مشہور ہوں۔ صحیح۔ چون ہے ما ٹیچر ہی ہوں۔ جی، اور جے ٹی ہے؟ جے وی ٹیچر ہی۔ ہاں، صحیح، زبردست۔ اور پت منی حاجی عبدالرحمن ہے۔ عبدالرحمن حیر محمد، حیر محمد محمد، بلے ما کودے کا اصل رو آیا۔ صحیح، صحیح۔ کود حیر محمد، کود محمد، کود گل محمد، کود رحمت، کود بائیان، کود جلائی، کود گمانی، کود جمال۔ زبردست، زبردست۔ اور انگا دو ہستن دیما، یکے ما توکا گار کوتا، یکے ہستیں آخر کمبر، یکے کے سلیمان۔ توکا یکے مگاری کاپی توکا ہے بیمنی گا، الحمدللہ۔ ہاں۔ 13 پشتا ہو۔ سلیمان آخری سلیمان۔ سلیمان اچھا آخری بعد آرے چو دادے ہے بزانے ہو۔ میں مستری نہ من کے رم چکا تھا۔ ہاں۔ ہم چکا تھا سارے۔ اور میں نسل کے چو واجہ محمد اسلم صاحب گوشگایا کہ ہستیں اشاں روگن داتا، روگنی مئے کودئی نسل بیتا، اسلم ماتکو میں اسلم دگ دیما شو۔ ہاں۔ او اسلم کو دگ دیما شو، ایک اودا جمال بیتا کہ ایرانا اودا شاہ لوٹتا شی کرا، شتا مال باز۔ جی ہاں۔ شے مال سک باز بیتا، گڑا آئی گوشتا کہ منا روگن بدے۔ 10 برمیل منا روگن بدے ٹیکس۔ جی ہاں۔ اشیا سجے وتی کاردار و نوکر و چاکرانا گوشتا کہ ہستیں گوکانی پیشاپان و اشترانی گان پسانی گان بگرے۔ اشان لوڈ کنتا و داتے بہ شاہ نیمگا، اے دیما چکتے اتکا پاکستان آکا۔ گڑا ادا نشتا، ادا آئی رندا کہ چلتا، اے میس اندرو چہ ڈونڈے کا بوکن، وشتے رندا کپتے ایشی کو دائے گا۔ اور جمال خوار رو۔ چلتے وہ ایشی ہو۔ میں ایران آکا شدا رتکا۔ اے ہمیں میں اے دیم نسل ہے۔ کہ انچ اے سر گڑا اے ہمیں کواں سال بی اندازہ؟ اے سن وجہ ما ذات نہ کنگ، پرچہ منی ہنی، منی جندا چہ بگیر جی ہاں۔ جمال دہمی پشت ہے۔ اچھا، دہمی پشت دہمی پشت منی جندا چہ من چوک پہلے۔ یعنی 1000 سال زیادہ ہیں تے۔ گیشتر بھی کم نہ بجا۔ ہاں۔ اے میں منی جند پیرو خیر کسانی اوپر تو من کتا وتا وہ شنکا خیر محمد۔ جی ہاں۔ بلے واجہ مولی یار محمد کہ من پتے ناکو ہیں، خیر محمد ناکو سر کی چلو۔ کہ آئی ما طالب بیتگیں، آئی مسیتا وانتا مارا قرآن، اے قصے باز بری وت بار بار آورتگا، ما وتی ذہنا نوٹ کتگا۔ اے چیزے کہ ما سکتا کہ ما وتی داں 10 پشتا، 11 پشتا روگا، ما ہمائی برکتا، ہمائی سببا چہ سکتگا۔ جی ہاں۔ تو بسر چیری کرککا نشتگے گو ہمودا؟ جی ہو، بدل کرککا نشتگے۔ تو ہمیں واجہ ٹیما شتگے گو بہمنا ہو؟ ان وجہ، منی تاریخ پتہ دگری۔ آ، بار تو منی شے کہ ما ہچ جاگہ شفٹ نہ، منی سانگ چار۔ ہاں۔ منی پت ہمودا نشتا، منی مات ہمودا نشتا، منی برات ہمودا نشتگا۔ منی سئے لوگی ہمودا نشتا، چارمی سانگ ما کتا، اسے تولگی، پنچمی ما کتا ملکا ما تمپا۔ اے واجہ نے کہا گومیتا ہاں۔ آخری۔ ہمیں ہستے، ہمیں سانگ کہ ما شہرا کتا، اے سانگ مردم آورتا ہے داستے کلاتکا 2018 نشتگا۔ 2018 پر جی ہو۔ اور 2018 نشتگا، 2025 آ جاگہ ما بہا کتا، پدا ما ادا اتکگیں 2025 لاسٹ ادا نشتگیں۔ ہاں۔ اور نی 26 تک روگے، نی 2 سال ما اے جاگہ جاہ منندے۔ بلے چون ما ادا مردم بزاں نیا۔ ہاں۔ ما ادا وتی ناما و نکن، بچا من ادا یک کے سئے ہما گرے۔ مات ہما گرا، برات ہما گرا، ملک میراث ہما گرا۔ ہاں۔ اور ما ہما گرا مردم، ما ادا اکسی جس کے مشم داشتگا دنگتا من اشتم کلات کو۔ ادا ہندے من۔ تو شپ دستے گوں۔ ہر کسی شوق پر سہ حصہ ہوں دے، ادا من چون کجا۔ ہاں، زبردست۔ اے تو میں۔ ہاں۔ چار سانگا چار ہستا، درست چوک والا تھا۔ ما اسے وہ دے، دے تو کلات کو تو پتہ نہ کرو۔ ہاں۔ زبردست۔ پت ہمودے، برات ہمودا، مات ہمودے، گوار ہمودا، تری ہمودا، ناکو ناکو قوم راج درو ما گورا، میراث درو پتی پیر پی۔ ہاں۔ ہاں، درو۔ تو چور بارے بارے روئے؟ جی ہو، ما گیشتر رکھے اسے 10 روچ بری نشتگا، بری 12 گڑا ہفتے یا ما۔ اچھا، ہفتے۔ ادا نی گیشتر نشتن کہ ادا نی پشت پدا نی دگہ مردم نی۔ جی۔ اودا برات، الحمدللہ، مات، قوم راج درو ہستا یک جاگہ۔ زبردست۔ اودا ما کمتر، ادا گیشتر۔ ہمے ہاترا کہ ادا چونا جاگہ ما بہا کو، ہم پدا شفٹ با، بلے نصیب ساتھ نہ دا۔ ہاں۔ واجہ محمد عثمان صاحب نیک دعائی مار نہ کو، پدا دشتا شفٹ بہ میں۔ اچھا، دشت مارے ہم دیگی ولا، ہاں۔ ہاں، والا آپ کا جیڑا ہستے۔ جی ہو، آپ مسئلہ بس، ہاں، ہچ دا۔ ہستے، جی ہاں۔ پرچہ سورے آپ سک باز ہے۔ جی ہاں۔ بلے شمے کہ ہمیں دمگی شمے کہ آبشار را، ہمیں کوہن کرا۔ جی ہو، ہمیں کوہ دمکا کہ آپ اشی کہ چات جاتے بورے۔ جی ہاں۔ اشی آپ اچو شرکنے، مشاں اے تربتا شرکنے آپ وڑی نہیں، کلات پانی بولے، چونکہ آپ داں گڑا سجے 2 گھنٹہ تو انتظار کرتا، یا 20 گالن آپ۔ جی ہاں۔ 20 گالن آپ بازار یا چی بھی۔ 40 منٹ گھنٹہ ہی سرا۔ سورے آپ، وچے بلے نہیں، سورے آپ تو صاحب اللہ، بلے صاحب اللہ، علاق صاحب سر تو کہے گا۔ جی ہاں۔ بے حال بھی بلے وہ لچی ہوا، مطلب جب کی دیر نہ ہے۔ صحیح، صحیح۔ اچھو لچی، اچھا گوجے نا کہ لچی ہوا۔ ہاں۔ اے چھوڑا۔ جان شودے ترا مزہ نہ دا، گود شودگا ترا مزہ نہ دا۔ ورگا تو مجبور ہے، وری تو نہیں ہوئے۔ مجبور تو جی ہاں۔ اور چاہاں تو بولے تو زانے تو شدہ اوشتری شیرے گاڑ کو تکا۔ بولا ہے نا۔ صحیح، صحیح، صحیح۔ تو ہم شعر ترا یاد ہے؟ میں چار بندے وانا۔ چونا تو شاعری ہے نا، لکھتگ نا، بلائیں شاعری منی کلا۔ انا شاعر کو، آ وڑی تعریف شاعر ہے نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بیل و ہمراہ و یار گسر بیتاں، جند شہرا من در پہ در بیتاں، بازیں تہنائیاں چہ مناں اسلم، یعنی سبز زہیرانی، سبز زہیرانی ہمسفر بیتاں۔ ایشی پوری نہ زانم شیا، بیال۔ اے بلائیں لمبا یعنی ہپت بند ہیں، تو من داتا۔ یا گلگواری سک دراج ہے، چو من یاد نہیں پورا دیر۔ جب تک من دیما یعنی نہ کنانے سو سر و چیر من۔ ہاں۔ اے تو ہمودا سکھی تو وتی انداز۔ ہاں۔ صحیح، صحیح۔ تو ترا یک شوق بو، اے تو سکھے یا مردمی تو دی، منا تو شوق بی، ماسٹری اتکگا، تمپیگا۔ جی ہاں۔ اور اے شاعری، اے شاعری کو تو ما ہاں چو سکھاں کو تو حصہ غالب ہے۔ حصہ غالب۔ ما گڑا چو شاعری شروع کو۔ دے یک مچکدے در اتکا تمپے سادائے سند 2000 ما آئی یک شاعری ما چاپ کتگا۔ ہاں۔ چہ آئی ءَ رند گڑا صابر چاسرئیگا یک نازینکے من اشتو بدے دو ما یکے لکھتو دا آئی ءَ جت۔ و انی جمیل دادا پھر روتگئیگا منی شاعری ونتگ۔ تو اے مئے بنیاد مردم کجا چہ اتکگاں؟ واجہ گوشتی۔ ایران ءَ۔ چہ ایران، جمال چہ ایران اتکا۔ جمال۔ جمال ءَ چہ گڑا جمال چونک امرا بیتا جلائی۔ جلائی، ہاں۔ ہاں، جلائی سیر صاحب بوتا نہ کتا۔ چونکہ جلائی بیتا، یکے مزار نام بیتا۔ مزار، ہاں۔ ہاں۔ او مزار چکو نواسا چیزے زرے بگا، چیزے لنگاسی گا۔ جلائی ہمشہ کرک کو آرک کان ہمیشہ۔ یعنی کہ جمال ءَ چہ 10 پشت ایں، بزاں نو پشت ہم ہمدا آباد ایں، ہاں۔ دہمی پشت ہمودا چتکا۔ ہاں۔ جمال۔ اے دو برات بیتگ کہ کمال بیتگ اندر؟ اندر کمال انگا جمال ایں۔ ہاں۔ او جمال۔ ہاں، آ گوشاں ملک میراث آ گو۔ گدوجا ہستی ہستے۔ ہاں۔ ہستی ہستے کہ میں مردم چیزے مردم اندر ڈگرا روت کہ سیادان کہ رو کھا۔ بعد مردم روت کہ مسترے۔ ہاں۔ گدا ہمو مردم ہستا۔ پرچا مئے ٹیم ءَ و نہ کہ ما گوشگ نام ما بستا و غلط ایں۔ نام باری چیچو 10 پشتا چہ پیسر پیداک ایں، بلے چونکہ مستریں مردم مئے گوشاں کہ یک ڈگارے ما رستیں دیما کرگی گوشنتے۔ یا۔ کرگی اے وسا منی ہمیں دومی نمبر جنین ءِ پتے گو ڈگار، ہمیں ڈگار نور محمد ءِ گو ناگمان ءِ۔ ہاں۔ نور محمد چوکی کا منی لوگا ہے۔ ہاں۔ اچھا، اے ڈگار ما بوتا کرگ زیادہ شو کوہ دیما تے کوہ دیم ریک دیم تے کرگی بیتا۔ چو گپتے پدا میں مستریں کماشیں مردم۔ گڑا مردم باز اتکگا، ہمدا اشان دوار بیتا۔ ہاں۔ گوشتے کرگان کرا بدارے۔ اچھا۔ کرگان کرا بدارے، ہما جاگہ اور آخر باخر کہ کنڈو کے دبا اتکا ڈرس ہمیں دیم ترا کتکا بازار بیتا۔ نی ہما دگہ مسافر کہ اتکا اشتری ہوا، چہ ہامینا شہر مارا دیم لنگاسی کو زرین کو ہمان کو شتگا۔ ہاں۔ اشا کہ داشتے چہ میں کرگان بازار، کرگان چہ کرکک جوڑ بیتا۔ اچھا، اچھا۔ نی کرکک جوڑ بیتا ہما کرکک ما ہمیں انداز اش کتا۔ ہاں۔ یعنی کہ پورے کتابی توکا و تاریخی توکا ماہر نہیں تک ما گوشیں۔ جی ہاں۔ بلے ما مستریں مردم دپا ہمیں گپ اش کتا۔ پدا اتکے مسیت شمارا پیش دارگا۔ و نماز ادا ونتا۔ نوں ما انشاءاللہ پدا واپس روگانی گسے نیمگا۔ اے تاریخی مسجد۔ اے تاریخی مسجد، اے من گوشتگ کہ اے درچکار سک دیر گوشی انو کشتہ ما۔ اے مچ گپا ہا۔ اے شریش نہ، اے چے درچکی دکالا؟ بڑے؟ واہ، بلوچ۔ اے واجہ وشکے بڑ۔ ہاں نا۔ اے تاریخ توکا واجہ ہمے جاگہ مردم رواگ آہاگ دا جا، زندگا جاگہ نہ بوتگا۔ واجہ مسجد بوت، واجہ۔ صحیح۔ بار، بار، بار۔